السلام علیکم ویور سبسکرائبر سنگا ساتھ دوست سرائیکی بیرا ہو کیا حال ہے ٹھیک ہو امید کرنا تو سارے بیرا خریہ نہ رسو ٹھیک ہو تو بیرا مایا مزار عباس تسا میرا یوٹیوب چینل لیتے پہ ہو سرائیکی ٹی وی چینل بیرا ویڈیو شروع کرنے کے پہلے ہی کیونے چھوٹی رکائش میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کو پر سبسکرائب تول کرنے والی مزیدار ویڈیو شروع دعا کرنا تے اللہ پاک جڑا جڑا بندہ میری پوری ویڈیو دیتا پہ سکیپ نہیں کرنا پوری ویڈیو دیتا پہ دعا کرنا کہ اللہ پاک کو سلامت رکھے اللہ پاک کو زندگی دے بھرا آج میلہ ہے میلے دی پہلی زمرات آج میلے دی پہلی زمرات ہے دیکھو لوگ کتنا ہے ہوتے پہلی زمرات تے میری ویڈیو کو سکیپ نہ کرائے میرے چینل جڑا بندہ نو ہے میرے چینل کو کر دینا سب تو کرائب تے والا کو دی کرنا ویڈیو شروع ماشاءاللہ جی ماشاءاللہ دیکھو اج پہلی زمرات میلے دی بھری گری ہے یعنی تا نتی یعنی بہت سارا لوگ ہے اے دے دے پیو اج پہلی زمرات یعنی میلے دی بریج گئی ہے تے انشاءاللہ آن زمراتی میں زیادہ بریشن تے میلہ انشاءاللہ لگیا رہا تھی اے اج زمرات ہے اج پہلی زمرات میلے دی ہے بھائی جان درو درو ویکن نال پتہ نہیں لگدا ایک دسا سپر شان کول اس کریم کھاو دے انشاءاللہ ماشاءاللہ سخی سروہ دا میلہ جہنہ بھریا کرے پہلی زمرات ہے بھری کری ہے لوگ کتنا ہے پہلا چکوں ہیں نتی آتے پورا انجوائے کرو میلہ سخی سروہ لالہ نے سکھا دا میرے چینل کو سبسکرائب بھی کرو میری ویڈیو کو لائک ہی کرو ہون لدوں تو پہاڑے نے اٹھے چال کے سو کو منظر دکھ لینوں ہے تلے ندی دا ٹھیک ہے نا ہے ہون اٹھے ہون پہاڑے نے ہے تو ندی چھے تے ان دو پہاڑ نے اتے دور کے سوال مردہ دیلانوں اسیری ویڈیو نہ لاؤنے اسیری ویڈیو پوری دیکھنی ہے سکیپ نہیں کرنی اے سخی سروہ دا میلے دی زمرات بھری کری ہے پوری اتنا لوگ ہے جہات نہیں جہاں بندہ ویڈیو دیتا پہے لائک کرنا پہے شیئر کرنا پہے دعا کرتا ہوں کہ اللہ پاک تو رنگ لاؤے کہ اللہ پاک سب بندی کرنا اپنا اپنی زیارت کرواوے میلے دے آوے میلے دے بندہ آوے زیارت کرے لیکن آزم مرادہ پورا نہیں بڑا یہ
ਸੋਨੇ ਦੀ ਨਗਰੀ ਹੈ ਹਜ਼ਰਤ ਸ੍ਰੀ ਸਰਵਾਲ ਲਾਲਵਾਨ ਦੀ ਸਰਕਾਰ ਦੀ ਨਗਰੀ ਹੈ ਇੱਕ ਮੇਲਾ ਹੈ ਬੜਾ ਕਰੇ ਅੱਜ ਬੜੀ ਗਰੀਬ ਸਮਰਾ ਲੋਕ ਬਹੁਏ ਬਹੁਏ ਇਤਨਾ ਲੋਕ ਕੇ ਜਹਾਤ ਨਹੀਂ ਹੁਣ ਮੈਂ ਆ ਗਿਆ ਮੌਜੂਦ ਪਹਾੜ ਦੇ ਉੱਤੇ ਠੀਕ ਹੈ ਨਾ ਇਹ ਸਫੀ ਸਰਾ ਦੇ ਪਹਾੜ ਨੇ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਆ ਗਿਆ ਅਤੇ ਹੁਣ ਮੈਂ ਸੋ ਤਲੀ ਦਾ ਨਦੀ ਦਾ ਨਜ਼ਾਰਾ ਦੇਖਣਾ ਅਤੇ ਤਲੇ ਨਦੀ ਦਾ ਲੋਕ ਗਿਲਣਾ ਕਿਤਨਾ ਲੋਕ ਆਏ ਉਹਦੇ ਮੇਰੇ ਜੁਮਰਾਤ ਭਰੀ ਪਈ ਹੈ ਠੀਕ ਹੈ ਨਾ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਕੋ ਤਕੀਬ ਨਾ ਕਰਾਏ ਯਾਰ ਵੀਡੀਓ ਨਿਵੇਦੇ ਦੇ ਯਾਰ ਤਕੀਬ ਕਰ ਜੋ ਇਹ ਨਾ ਕੀਤਾ ਕਰੋ ਯਾਰ ਮੈਂ ਇਹਦੀ ਮਿਹਨਤ ਦੇਖਣਾ ਸੋ ਤਫੀ ਦਰਵਾਜ਼ਾ ਲਾਲਾ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਦਾ ਮੇਲਾ ਦੇਖ ਲੈਣਾ ਤੁਸਾਂ ਵਾਲਾ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਤਕੀਬ ਕਰ ਜੋ ਯਾਰ ਇਹ ਕੋ ਇਨਸਾਨ ਨਹੀਂ ਮਤਲਬ ਮੈਂ ਉੱਤੇ ਪਹਾੜ ਦੇ ਉੱਤੇ ਚੜ ਆਇਆ ਯਾਰ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ ਕਰੋ ਇਹਦੇ ਕੋਲ ਤੋਂ ਥੱਲੇ ਦਾ ਨਦੀ ਦਾ ਨਜ਼ਾਰਾ ਦੇਖਣਾ ਨਾ ਉਹ ਸਾਹਮਣੇ ਉਹ 'ਚ ਡੋਰ ਲੱਗੇ ਪੈਣ ਵੇ ਠੀਕ ਹੈ ਨਾ ਮੇਰੇ ਚੈਨਲ ਦੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਵਾਂ ਹੈ ਮੇਰੇ ਚੈਨਲ ਕਰ ਕੇ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਅਤੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਜਿਹੜਾ ਕਰਨ ਨੂੰ ਵੀਡੀਓ ਸ਼ੁਰੂ ਅਤੇ ਕਿਨ ਉਹ ਥੱਲੇ ਦਾ ਨਦੀ ਦਾ ਨਜ਼ਾਰਾ ਵੀਰਾ ਕਿਵੇਂ ਲੱਗੀ ਮੇਰੀ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਸੋਕੂ
वीडियो मेरी अच्छी लगी है तो एक लाइक का चोड़ो, संगा साथ दोस्त शेयर ही का चोड़ो, मेरे यूट्यूब फ्रेकी टीवी चैनल को सब्सक्राइब ही का चोड़ो, घंटी ना शान जरूर दबो क्यों मेरे हर आवानी वाला मेले की वीडियो या फ्रेकी व्लॉग जे फनी ड्रामा या जो जे वीडियो होती मैं तुसे पहले तक नोटिफिकेशन छोक मिले।